درود بینندگان عزیز، مخلصان برنامه‌های ورزش تلویزیونی ورزش 23 فوریه سال 1993 در پایتخت کشورمان شهر دوشنبه اولین پرد حربی برگزار گردید و این صحنه از همان روز شروع کرده روز قوه‌های مسلح جمهوری تاجیکستان اعلام گردید. ما در عرفه یک جشن با شکوه ملی قرار داریم، یک جشن با نفوذترینی که البته برای موقع جمهوری تاجیکستان حمایه مرز و بوم وطن محبوبمان، خصوصا اون افسران و سربازانی که خدمت‌های ارزنده و شایسته میکنند، بیدارخوابی آنها را، زحمت و تلاش‌های آنها را همیشه ما اهل ورزش و کل مردم تاجیکستان قدر میکنیم. و امروز هم در استودیوی مرکزی در جشن 31مین سالگرد تأسیس قواهای مسلح جمهوری تاجیکستان افسران و سربازان قسم حربی 54-53 ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان اشتراک دارند که صاحب جشنان را، مهمانان را به استودیوی مرکزی تلویزیون ورزش خوش آمدید میگوییم. عید مبارک باشد. و مسلم است که در وزارت مدافع جمهوری تاجیکستان، در وزارت کارهای داخلی، در کمیته امنیت دولتی ملی جمهوری تاجیکستان هم در برابر ادای وظیفه، در برابر باز هم خدمت ما در وطن، باز هم انشادهای ورزشی، باز هم کلوب‌های ورزشی و سازمان‌های ورزشی بیشتر تأسیس یافتند که این بر روند کار همروزه شما فکر میکنند که مساعدت عمیق میکند. و یک روتای ورزشی که در قسم حربی شما فعالیت میکند، فکر میکنم که امروز باعث خوشنودی و خوشبختی هم هست که ما از این چهره ها همیشه افتخار میکنیم و این ورزشگران را در اکثر مسابقه های اون ساختارهای قدرتی مملکت میبینیم که فعال و نمونه. خوشبختانه چه شما قید کردید دوستو، در قسمت 50-53 تالارهای ورزشی از طرف شخصا وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان تشکیل و تمرین کرده شده است که دسته ورزشگران قسمت 54-53 که تعدادشون 60 نفر رو تشکیل میدهد در آنجا تمرین مینمایند. و خوشبختانه ما بیرون از قسم حربی هم با زالهای دیگر، با تالارهای دیگر ورزشی شهرنامه داریم که در تمام نمود سمت ورزش ما ورزشگر داریم، میروند در اونجا مشق میکنند و در چوره‌بینی‌های ورزشی از خود مهارت بلند نشان میدهند و سزاوارهای جایهای اول میگردند. امروز همه شرایط‌ها در قسم حربی نام برده مهیا شده است. امروز به خدمتچیان حربی امکانیت‌های خیلی وسیع دادگی‌اند برای تمرین نمودن نمین ورزش، مشغولیت‌های ورزشی و به ضمن این هم خدمتچیان حربی هم خدمت حربی میکنند، به ضمن خدمت حربی کردن هم مشغولیت‌های تاکتیکی، مشغولیت‌های ورزشی و دیگر مشغولیت‌ها که به راه ماندگی‌اند که امروز خدمتچیان حربی سزاوار این المپیاد گشته‌اند. سپاس و تشکر. و میبینم از این چهره‌های خیلی نورانی از ورزشگران اصیلی که در برابر خاتمه باز هم قرض فرزندی خود با ورزش، با صحافت ورزشی اون ساختارهای قدرتی یک تحولات، یک دگرگونی رو همزمان کردن. برای این بسیار مهنت و زحمت‌های بیشتر و زیادتر هم لازم است. و از جانب دیگر اگر توجه کنیم امروز هم ببینید که در برابر اون ابرمردان، فروتن‌هایی که همیشه با وطن صادقند، این چهره‌ها که ورزشگرند در قسم حربی 54-53 در روتای ورزشی ایفای وظیفه میکنند که من فکر میکنم این یک جنبه مکمل تربیوی دارد، یک راه، یک عامل دیگری تقویت فردای روحیه جوانان سالم فکر و دوراندیش رو یک بار دیگر باز هم تقویت میدهد، ضم میکند به آن نظر که ما باید از این چهره ها افتخار کنیم، از این فرد، از این نفرانی که امروز قواهای مسلح جمهوری تاجیکستان را با همان مسئولیت خود هم قوی کردند و در برابر این نتیجه های بهتری ورزشی را هم صاحب شدند. طول یک سال و 11 ماه میشد که در قسم حربی 54-53 در دسته ورزشی ادای خدمت کرده ایستادم. ما ورزشگران قسم حربی در مسابقه های بین ساختارهای قدرتی و دیگر مسابقه ها اشتراک کرده سزاوار جایهای نمایان گشتیم که سال همین 2024 در مسابقه جام وزیر
шуда гузашта буд ки мо дар ин мусобиқа тавонистем ки сазовори ҷои аввал шавем. хизмат ин як самти дигар аст, аммо масъулияту тамрин кардану натиҷа ба даст овардан комилан кори дигар аст. ин ду роҳ ба шумо мушкилие надорад? Не, дар қисми ҳарбӣ 54-53 дар дастаи варзишӣ ба мо варзишгаро чунин шароитҳо муҳайё карданд ки мо рафта дар толорҳои варзишӣ машқу тамрин мекунем ва аз бозам дар мусобиқаҳо иштирок карда номбардори қисми ҳарбӣ мебошем. хоб ташаккур. волейбол аллакай миёни ҷузу томҳо, миёни сохторҳои қудратии мамлакат бисёр ҳам як маҳбубияти алоҳида дорад дар баробари намудҳои гӯштин, ҳам футбол, варзиши сабуки то ҷое мо медонем қисми ҳарбии 54-53 дастпарвароне ки чун роҳбар ҳам ишора кардан зиёда аз 60 нафар ҳам ифои вазифа мекунанд ва ҳам дар ротаи варзишӣ фаъолият менамоянд. шуморо бештар медидем ки дар волейбол муваффақ мешудед. аввалан худро ба бинандагони телевизиони варзиш шинос кунед. ман сарбоз қатори ғаримаҳои солим вилояти мухтори кӯҳистон бадахшон ноҳияи рошкала мебошам. ман тӯли 10 моҳ мешавад ки дар қисми ҳарбии 54-53 равосат қушонои дохилӣ вазорати корҳои дохилии ҷумҳурии Ҷумҳурии хизмат мода адо карда истодам. тӯли ҳамин 10 моҳ мешавад ки дар якчанд мусобиқаҳои айнамуди волейбол иштирок карда истодем ва ба ҷойҳои намоён сазовор гашта истодем. мо аввалан миннатдори худро ба ҷаноб волӣ мерасонем ки барои мо чунин шароитро муҳайё карда истодааст. мо дар дастаи варзишии 54-53 равосат қушонои дохилии ҷумҳурии Ҷизистон хизмат намудаем ки ба мо чунин шароит кардем ки ҳам толори варзишӣ ва ҳам берун аз қисми ҳарбӣ ба варзиш машғул мешавем. ташаккури зиёд. гӯштин ин навъест ки бештар як маҳаббати худи ҷавонон ва хусусан он афроде ки аз ноҳияҳои минтақаи ҷануб аст бисёр ҳам миёни онҳо маҳбубияти алоҳида дорад ва мо дар сабқатҳои пешине ки пеш аз оғози кори шумо дар ротаи варзишӣ доштед ба шумо ҳам ошно будем ва имрӯз дар ин рӯзи ҷашн, дар ин рӯзи таъсисёбии қувваҳои мусаллаҳи ҷумҳурии Тоҷикистон чӣ таманно дорем ва мехостем атрофи фаъолияти хеш дар ин ротаи варзишӣ якчанд сухан мегуфтед. ман тӯли 10 моҳ мешавад ки дар дастаи варзиши қисми ҳарбии 54-53 равосати қушонои дохилии ҷумҳурии Тоҷикистон адои хизмат менамоям. ман дар тӯли 10 моҳ дар мусобиқаҳои шаҳрӣ ва ҷумҳуриявӣ ва ҷумҳои вазире ки баргузор мегардиданд фаъолона иштирок намуда дар ҳар як мусобиқа сазовори ҷои аввал гардидам. мо варзишгарон шароитҳои мо дар дастаи варзишӣ хеле хуб мебошад ва мо толорҳои варзишӣ нав сохта ба истифода дода шуда буданд ки мо дар он толорҳо машқу тамринҳои худро идома додем ва дар ҳар як мусобиқа бо тайёри хуб бо як рӯҳияи баланди варзишӣ ба майдон баромада натиҷаҳои баланди варзиширо ба даст меовардем. ташаккури зиёд. яке аз вилояти мухтори кӯҳистони Бадахшон, дигаре аз вилояти Хатлон ва фарде ки ҳоло дар паҳлӯи мо аст аз шаҳри Ваҳдат, мо дар баробари ан ҳамон ифои вазифаи асосӣ ҳам чӣ гӯем ки қарзи фарзандии худ дар назди модарватан имрӯз ҳам боз ҳам бо сари баланд бо икрому иззати шоиста дар ҳузури ёру дӯст ифтихор кардан ва фикр мекунам шарафи бузург аст ки дар ротаи варзишӣ ифои ё хизмати модарватанро ба анҷом расонидан. ман бисёр як бо эҳсоси бузурги шумо арзи ташаккур мегӯям ки имрӯз бисёр ду масъулияти хеле ҷиддӣ садоқатмандонаи фарзандиро айни замон ба анҷом расонида истодед. пас аз хатми донишгоҳи миллӣ аз ҷониби комиссарияти ҳарбии ноҳияи Фирдавсӣ ба хизмати ҳарбӣ даъват шудам ва инак муддати 10 моҳ мешавад ки дар қисми ҳарбии 54-53 адои хизмати ҳарбӣ карда истодам. ҳамарӯза субҳи мо сарбозон бо амри ҳарбиёнаи аз хоб бархез оғоз гардида бо машқҳои субҳгоҳӣ идома меёбад. барои тамрини мо сарбозон беҳтарин шароитҳоро муҳайё карданд. бо эълон гардидани соли 2024 аз ҷониби фармондеҳи қушонҳои дохилӣ соли тақвияти ҷангӣ эълон гардидааст ки масъулияти мо варзишгаронро боз даҳчанд намудааст. тамом мусобиқаҳо баргузор карда истодаем ва мо варзишгарони қисми ҳарбӣ дар он фаъолона иштирок намуда
сазовори ҷойҳои намоён ифтихорӣ гашта истодаем ва бахшида ба рӯзи 23 феврал бо ибтикори бевоситаи раиси шаҳри душанбеи муҳтарам рустами эмомалӣ дирӯз дар қисми ҳарбии 3502 фестивали дӯстии сарбозону афсарон баргузор таҳти шиёри ба ватан содиқона хизмат мекунем баргузор гардид. имкониятҳо заминаҳои асосии рушд дар миёни ҷузутомҳо дар миёни қисмҳои ҳарбӣ агар боз дигар самту паҳлӯҳои мушаххаси онро баён кунем хеле хуб ба мушоҳида мерасад ва хусусан дар самти варзиш ҳам таҳаввулот як дигаргуние ки ба амал омад ин як рукни асосияш баргузории бештари мусобиқаҳо фароҳам шуд. яъне имрӯз дар қисмҳои ҳарбӣ теъдоди иншодҳои варзишӣ ба маротиб зиёд гардиданд ва ин ба рафти фаъолияти бачаҳо чӣ гуна таъсир мерасонад? ман як чизро қайд карда бояд бигзарам ки дар соли 2023 дастаи варзишгарони қисмаи 50-53 дар 17 намуд чорабиндиҳои варзишӣ дохили шаҳрӣ ва берун аз шаҳрӣ иштирок намуда дар 16 намудаш сазовори ҷои аввал гардиданд ки барои мо фахр аст. خب مقایسه با سال 2023 در 2024 آغاز سال ورزشگران دسته ورزشگران ما خیلی خوب آغاز نمودند و در چورابینی گوشتین زودا برای دریافت جام وزیر کارهای داخلی جمهوری اسلامی شده برگزار گردید تحت عنوان ورزش بر ضد نشأه‌مندی که دسته ورزشگران ما در آنجا فعالانه اشتراک نموده با دریافت 3 مدال طلا 3 نقره و 3 برنجی در دسته سزاوار جای اول و جام وزیر کارهای داخلی جمهوری اسلامی گشتند. باید قید نمایم که عین حال دسته ورزشگران ما در برای دریافت جام رئیس شهر برآمد نموده ایستادند. ما در اینجا با دریافت جای اول در فوتبال جای اول گشتیم و در والیبال هم سزاوار جای اول گشتیم و باقی مانده چهارمین ورزش ادامه دارد که فردا ما در دانشکده تربیت جسمانی برای گرفتن گوشتین ملی بچه‌های خود را آماده می‌سازیم و در آنجا ما ان شاءالله باوری داریم که ورزشگران ما سزاوار جای اول می‌گردند. дар ақубати ниҳоии чорумин фестивали дӯстии афсарону сарбозон ва ҷавонони синни даъватӣ қисми ҳарбии 051-057 гвардияи миллии ҷумҳурии тоҷикистон ва қисми ҳарбии 54-53 вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон ба ҳам омаданд. дидори мазкурро футболбозони дастаи гвардияи миллӣ бисёр хуб оғоз карданд. ин тим бо ҳуҷумҳои пайдарпайи хеш зуд хати ҳимояи рақибро рахна мекард ва ҳолатҳои хатарноки голзаниро ба миён меовард. ҳамин буд ки дар қисми якум бо ҳисоби 2-0 пирӯзӣ ба даст оварданд. дар оғози қисми дуюм бозигарони дастаи гвардия голи сеюми худро заданд. чун дар ҳайати дастаи қисми ҳарбии 54-53 вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон як қатор аз бозигарони соҳибмалака аз он ҷумла дилшод восиёв, ҷамшед исмоилов ва бозигари ҷавони бошгоҳи футзали истиқлоли шаҳри душанбе мирсаид камолов ки айни замон дар ин қисми ҳарбӣ адои хидмат дорад бозӣ доштанд. новобаста аз натиҷаи 3-0 онҳо рафти рақобатро тағйир дода якбора ба задани 6 гол муваффақ гардиданд.
бо ҳамин ҳисоби 3-6 дидори дастаҳои қисми ҳарбӣ 051-057 гвардияи миллии ҷумҳурии тоҷикистон ва қисми ҳарбии 54-53 вазорати корҳои дохилии ҷумҳурии тоҷикистон дар финали чорумин фестивали дӯстии афсарону сарбозон ва ҷавонони синни даъватӣ таҳти унвони барои давлату миллатам содиқона хизмат мекунанд ба анҷом расид ва футболбозони вазорати корҳои дохилӣ соҳиби медали тилло гардиданд. ба ғолиби мусобиқа футзалбозони дастаи қисми ҳарбии 54-53 вазорати корҳои дохилӣ ки ғолиби мусобиқаи мазкур шуданд медалҳои тилло супурда шуд. дар доираи фестивали мазкур силсила чорабиниҳои варзишӣ ва фарҳангиву фароғатӣ бахшида ба таҷлили сазовор аз 31-умин солгарди рӯзи қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон идома дорад. محمد ایسا رجبوف، شریف نظریف، دولت نظریف و چندین چهره هایی که ما میدانیم از قسم حربی 54-53 که نو خدمت مادر وطن رو هم آنها به انجام رسانیدن به استثنای دولت نظریف که آنها در صف قوه‌های مسلح است. بله، ادای خدمت دارد. این بسیار شرف است وقتی ورزشکار از خود باز هم یک متانت، یک نیرومندی بزرگ خویش را به مردم و به عامه نشان میدهد. این بسیار هم یک جهت تربیوی خوب دارد. یک فلسفه غنی زندگی جوانان رو یک بار دیگر نشان میدهد که ببینید که ورزشگران کسبی مملکت در برابر همون سربازان قطاری که با کسب و کارشون اگر متوجه کنیم کاملا دیگر است. امروز هم صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان رو قوی می‌سازند. این یک دلی رو، این محبت رو، این صداقت رو به وطن و ملت و میهن یک بار دیگر ثابت می‌سازد. شما واقعا هم نمونه هستید در قطار شیرمردان، در قطار فروتنها به میدان آمدن باز هم نیروسنجی‌های شما، باز هم از میان آن سربازهای قطاری که شما می‌روید و امروز تاجیکستان محبوب ما رو من اطمینان دارم که اینها هم نه تنها در حدود تاجیکستان تا جای ما معلومات داریم در میان ساختارهای قدرتی اتحاد دولت‌های مستقل چاره‌بینی‌های زیاد ورزشی دایر می‌گردد که از هیئت دسته شما هم ما چندین نفر آنها را می‌توانیم که معرفی کنیم. امروز چی میگوید به جوانان، به افرادی که امروز شما را تماشا دارم، یعنی این دو رسالت بزرگ جوانمردی رو به انجام رسانیدن فکر میکنم از این مایه و از این کامیابی و افتخار برای شما دیگر چیزی نیست. روندی مشغولیت ها و مسئولیت سرباز قطاری بودن این دو عاملی که برای متحد ساختن جوانان بسیار هم زمینه خوب است و از جهت دیگر باز برای شما یک حیات نو، روزگاری نو، زندگی دیگر و مسئولیت دیگر، تربیه دیگر رو باز اینجا هم می آموزاند. در قسم حربی خیلی آسان گردیده است و با جوانان چنین گفتنیم که هر یک باید اول خدمت وطن مادر رو ادا نماید و با دویمش با بیهوده‌گردی نروند، به سمت ورزش را بگیرند و پرچمبردار دولت و ملت باشند. تا جای ما میدانیم مشق‌های صبحگاهی و تمرین‌های بگاهی از جانب خود کماندیر قسم حربی 54-53 به راه مانده شده است و شما تمرین‌های بیشتر خود رو هم بیرون از قسم حربی انجام می‌دهید. یعنی در روند همون مشغولیت‌ها که امروز شما همچون سرباز قطاری فعالیت میکنید مشکلات هست در طلور مکتب‌های ورزشی که شما برای تکمیل مهارتشون سفربر میگردید؟ من همچون ورزشکار به من یگان مشکلی نیست. من خدمتی وطن مادر رو کرده ایستادم و مشق تمرین خود رو در هر یک وقت ساعتش مشق تمرین خود رو به انجام میرسونم. تشکر زیاد. یک اقدام کماندیر قسم حربی 54-53 در سمت تکمیل دادن ملکه ورزشکاران آن بود که وابسته به دایر نمودن چاره‌بینی‌ها یا تقویم چاره‌بینی‌های سال ورزشکاران را به مرحله تیاری یک ماه سفربر میکنند.
من فکر میکنم بسیار این یک غمخوری الهیده است به خاطر اونه که ملکه انمون چهره ها تقویت یابند نو و سازانه که امکانیت در قسم حربی موجود است طلبه ورزشی اما برای تکمیل دادن کاری آنها ضرورتی هست یعنی با دیگر ورزشگران که تمرینی دست جمع نکنند اونگاه ملکهشون باز افزونتر میگردد در این باره چی نظر دارید؟ بله درست قید کردید استاد چقدر که شما قید کردید کماندیر قسم حربی نسبت به ورزشگران به نهایت غمخوری زیاد دارد و توجه زیاد دارد توجه دارد که وقتی ورزشگری و بعد سمت ورزش و در چوربی ورزش جلب می شود البته سزاوار جای اول گردد هر یک رهبریت اینا میخواهد به همین خاطر کماندیر قسم حربی با ورزشگران در یک جایگی با دیگر تالارهای ورزشی بیرون از قسم حربی همکاری نموده با شهرنامه‌هایی که بین ما و زلها هستند اینها رفته تمرین‌ها میکنند و مشق‌های خود را زیاد می‌گردانند وقتی مشق‌های دست جمعی میشود اینها از یکدیگر باز دیگر چیزها را می‌آموزند یا دست بگیریمون میشود با ورزشگرانی که از سمت خود بالاتر هستند اونها چمپیون شدگان چند مراتبه حالاکه تجربه ورزشی اینها باید سایقل می‌یابد با پیشرفت می‌کند و هنگام مشق‌های دست جمعی با خود یک نتیجه می‌دهد که ما در ورزش در مسابقه سزاوار جای اول می‌گردیم و این امید رو چگونه ارزیابی میکنید؟ یعنی تمرین های مشترک برای تکمیل دادن ملکه خودی ورزشگران هیئت دسته همون روتای ورزشی بیرون از قسم حربی ما ورزشگران قسم حربی وقتی که در طولها بیرون از قسم حربی تمرین میکنیم باز مقصد باز با مکتب های ورزشی هستند که ما از اونجا مکتوب درخواست میکنن که سربازان قسم حربی رو برای مشق‌های دست جمعی از خدمت آزاد نمایند و ما رفته در مشق‌های دست جمعی اشتراک نموده باز امین با کار شما با مهارت شما چی تاثیر میرساند؟ خیلی تاثیر بالا میرساند که ما ما روحیه ما بلندتر می شود. خب بگذار شما چی نظر دارید درباره موضوعی که ما بررسی داریم؟ من اولا منظورم رو با کماندیر قسم حربی میرسونم که چون این شرایط رو مهیا کرده است که سربازان رو بیرون از قسم حربی مقصد میمونن که با تمرین مشغول شدن و یعنی بیرون از قسم حربی تمرین کردن این با ورزشگاه یا روح دیگه میتاد تقویت ملکه میشود و با در مشق‌های دست جمعی هم خیلی پیشرفته میشود. خب نتیجه های بهتر فکر میکنم که هر روزی مشخصه که در نوهای گوشتین است سه شنبه و جمعه یعنی با رقیبی پرقوت نیروسنجی کردن روزهای الهیده قوازمایی ها معلوم است در گوشتینی هم جودو هم ملی و هم سامبو. خب وقتی که این تدبیرها از جانب کماندیر قسم حربی عملی شدن و شما بیرون از قسم حربی با مسئولیت های دست جمعانه دعوت گردیدید چی نتیجه رو مشاهده کردید؟ نتیجه های خیلی زیاد رو مشاهده کردیم. وقتی که ما بیرون از قسم حربی اجازت میدن ما رو برای تمرین های خود رو زیادتر کردن ما در مشق‌های دست جمعی با رقیبان پرقوت رقابت میکنیم. ما از اون رقیبان خطاگی خود را اصلاح میکنیم و بسیار چیزهای دیگر را از خود نموده مهارت ورزشی ما دیگر میشود و تئوری ما دیگر میشود. وطن، مادر، ملت، مقدسات ملی، درک بلند مسئولیت شناسی، احساس شایسته وطنداری، حمایه مرز و بوم امروز هم به دوش شما واگذاشته شده است. من فکر میکنم نیست اون افرادی که امروز بی‌طرف باشد و خود در این جنبه و در این جاده بی‌طرف احساس کند و در این عرفه جشن باز هم تمنا هست اندیشه های جالب و جاذب هم هستند که ما عرض سپاس و تشکر برای حضورتون میکنیم. گفتن میخوام که خدمت در صف قوه‌های مسلح نه تنها وظیفه شهروندی بلکه مسئولیت حقوقی نیز میباشد و از فرصت مناسب استفاده برده با محترم سرفرمانده عالی قوه‌های مسلح جمهوری تاجیکستان امام علی رحمان مینداری خیش و هیئت شخصی را جهت فراهم آوردن چنین شرایط خوبی خدمت
мерасонем. ваъда медиҳем ки ҳар амру супоришҳое ки аз ҷониби роҳбарият ба мо медиҳанд бо сари баланд иҷро карда бошем. ва паёми ман ба ҷавонон ин аст ки махсусан ба ҷавононе ки имсол донишгоҳро хатм мекунанд ё варзишгароне ки синашон ба синни даъватӣ расидааст, биёен дар якҷоягӣ барои ҳифзи ҳар як порчаи хоки поки ин муқаддаси ватанро дар якҷоягӣ ҳимоят кунем. дар кори ватан паймон, тоб аз ту тавон аз ман. аз баҳри ватан қурбон, сар аз ту ҷон аз ман. дар ҳифзи ватан ҳардам, бедориву ҳушёрӣ, ҳар шому саҳар аз ту, ҳар рӯзу шабон аз ман. сипосу ташаккур. қувваҳои мусаллаҳи ҷумҳурии тоҷикистон дастоварди олӣ ва музаффарияти беназир дар замони соҳибистиқлолии мамлакат маҳсуб меёбад. имрӯз ҳам ҳамкориҳои шумо бо муассисаҳои олии варзишии мамлакат, бо федератсияву ассотсиатсияҳои зиёди варзишии кишвар хеле зич аст ва маҳз натиҷаҳои беҳтари афсарону сарбозони қисми ҳарбии 54-53 ин гуфтаҳоро метавонад як бори дигар тақвият диҳад. дар рӯзи ҷашни бошукӯҳ шуморо як бори дигар сидқан муборак мегӯем. шумо ифтихори ватани миллат ҳастед ки дар баробари хотимаи қарзи фарзандии худ боз ҳам дар варзиш дастоварду натиҷаҳои шоиставу музаффарияту комёбиҳои бештарро ҳам ба даст овардед. ва дар баробари ин ҳам музаффарияти варзишгарон ва ҳам комгориву пешсафии онҳоро ҳам ҳамчун чеҳраҳои намуна ба мардум ва ба халқи азизамон ҳамеша муаррифӣ дошта бошем. ид муборак ҳомиёни ватан, бинандагони азиз, ба ҳамаи шумо ҳам муборак. инҳо ҳастанд ки эҳсоси ватандории шоистаи онҳо боз авҷи тоза мегирад, сина сипар мекунанд ва марзу буми ватани азизи моро ҳамеша ҳимоя мекунанд ки мо осудаву хушҳолу шарафманд зиндагӣ мекунем. ид муборак ҳомиёни ватан ва барномаҳои идонаи дигари телевизиони варзиш идома доранд.